تو ڇا سوچيو منهنجي باري ۾؟ مان ته تي جواب جو منتظر آهيان. السلام عليڪم دوستو مان آهيان اوهان جو پنهنجو اداڪار قاضي عبدالستار اوهان ڏسي رهيا آهيو منهنجو YouTube channel Sattar Qazi vlog جي ها دوستو مان پنهنجي هن يوٽيوب چينل ۾ اوهان سڀني پرين پيارن دوستن کي ڀليڪار چوان ٿو welcome ڪيان ٿو ڀلي ڪري آيا جي جي ڪري آيا ۽ جيڪي دوست منهنجا هينئر منهنجي هن چينل تي نيو آهن انهن دوستن جون وڏيون مهربانيون لک ٿورا لک لائق الله ڪري خوش هجن آباد هجن هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهن اها ئي منهنجي دعا آهي ته هو هميشه خوشيون ماڻين ته دوستو ته جيئن ته اوهان ڏسي رهيا آهيو سنڌ ٽي وي جي بهترين سوپ سيريل جيڪا هينئر تمام گهڻي مچي چڪي آهي تمام گهڻو مزو ڏي ٿي پئي جيڪا ايپيسوڊ 75 جيڪا هلي وئي ۽ 74 جيڪا هلي وئي اها ايپيسوڊ اوهان دوستن تي مان انهن جي اپڊيٽ جيڪو آهي نه پهچائي سگهيو آهيان ۽ هاڻ جن جن دوستن جيڪا 75 واري جيڪا قسط آهي اها اپڊيٽ اها انهن دوستن تي نه پهتي آهي يا اها قسط اوهان کان ڪنهن مجبوري سبب ڪنهن پيڪيج يا ڪوئي ڪوڙو به اهڙو سبب هجي ان جي ڪري اوهان قسط اها نه ڏٺي آهي نه ڏسي سگهيا آهيو ته ان قسط بابت قسط نمبر 75 بابت اوهان دوستن کي ٻڌائيندس ته ان ۾ ڪهڙا رنگ ڀريا ويا ان قسط ۾ ۽ ڪهڙي ڪهڙي اداڪارن پرفارمنس ڪئي اوهان انهن دوستن ڪافي دوستن کي اوهان سڃاڻيندا به آهيو ڪن کي اوهان نٿا سڃاڻو ۽ تمام هڪڙي بهترين جيڪو آهي اپڊيٽ اوهان دوستن جي نظر ڪندس ته ان کان پهريان مان انهن دوستن کي welcome ڪندس جيڪي نيو منهنجي هن چينل تي آيا آهن مان انهن کي ڀليڪار چوان ٿو پيو ۽ انهن دوستن کي اهو به مان گذارش ڪندو هلندس ته دوستو اوهان منهنجي هن چينل تي ڀلي ڪري آيا جي ڪري آيا سدائين خوش هجو آباد هجو ۽ منهنجي هن چينل کي سڀ کان پهريان ته توهان ۽ اوهان منهنجي هن چينل کي سڀ کان پهريان ته جيڪو آهي توهان سبسڪرائب ڪيو سبسڪرائب ڪرڻ کان پوء بيل بٽڻ کي دٻائي ڇڏو ته جيئن منهنجي اچڻ واري جيڪا ويو نيو ويڊيو آهي ان جو نوٽيفڪيشن اوهان جي سهڻي سهڻي موبائلن ۾ اچي وڃي اوهان تائين ۽ جيڪو آهي منهنجي اهي سوپ سيريل دولاب جيڪا اپڊيٽ آهي اوهان تڪ موصول ٿئي اوهان جي رهنمائي ڪري تمام بهترين اپڊيٽ اوهان ان کي ٻڌي سگهو ته دوستو جيڪا اپڊيٽ آهي مان اوهان دوستن تائين پهچائڻ وارو آهيان قسط نمبر 75 جي آهي ۽ مان اميد ڪيان ٿو ته اها اوهان کي ضرور پسند ايندي ۽ ان کان علاوه مان اوهان دوستن کي ٻيو ٻڌائيندو هلان ته منهنجي هن ويڊيو کي آخر تائين ڏسندا ڪرو آخر سان ڏسڻ سان جيڪو اوهان دوستن جو جيڪو پيار آهي اوهان دوستن جي جيڪا سپورٽ آهي اوهان دوستن جو جيڪو سهڪار آهي هو مون کي هميشه مون کي خوشين ۾ تبديل ڪري ڇڏيندو آهي جنهن مهل اوهان جا سٺا سٺا ميسيج ايندا آهن سٺا سٺا ڪمينٽ ايندا آهن سٺا سٺي نالن سان پنهنجا اوهان تان جيڪو آهي نالا لکندا آهيو نذير احمد خٽڪ آهي ٻيو آهي اسان جو منٺار ڀاء شڪارپور کان ۽ ٻيا دوست پنهنجو جيڪو آهي اصغر علي ٿيٻو صاحب آهي ۽ ٻيو ادو اسان جو آهي سٺارجا کان سوري منهنجو نالو نه پڙهي سگهيو آهيان ۽ مون کان ذهن تي لهي ويو آهي ان ادي کي وري به گذارش ڪندس ته سٺارجا جو ادو نالو مان ٻيهر جيڪو ٻيو وڊيو منهنجو ايندو ان ۾ ان دوست سٺارجا واري دوست جو انشاء الله مان نالو کڻندس ۽ انهن دوستن جا به مان نالا کڻندس جن جن دوستن منهنجي ان چينل کي سبسڪرائب ڪيو آهي ۽ پنهنجا ڪمينٽ ڪندا آهن پنهنجي شعر جو نالو به لکندا آهن پنهنجي ڪاسٽ به لکندا آهن ۽ ڪٿان جا آهن پوري ايڊريس لکندا آهن دوستن جي وڏي مهرباني لک ٿورا لک لائق ته دوستو جيئن ته اوهان ڏسو پيا ته هن ڊرامي ۾ سڀ کان جيڪا مل ماري ويو آهي اهو مل ماري ويو آهي مير شاهنواز خان ۽ ان کي اها خبر آهي ته مون کي جيڪو جهڪائڻ وارو هو اهو مير شاهنواز خان کي جهڪائڻ وارو جيڪو هيو مير منصور خان هيو ۽ مير منصور خان هينئر جيل ۾ آهي ان کي وڏي سياست سان وڏي هوشياريء سان ان کي جيل اماڻي ڪري ۽ ڪونج کي حاصل ڪرڻ جي لاء هي سڀ ڊراما ڪري ٿو ۽ هوڏانهن رهزن وارن ڪڪر وارن تي به هٿ ڦيرائي پيو انهن کي به انهن مراد خان وارن سان جهيڙي ۾ جيڪو آ انهن کي ڦاسائي ڪري پاڻ ۾ انهن کي مصروف رکي. رکي ڪري ۽ وچ ۾ جيڪا گيم کيڏي ويو اها اوهان دوستن ڏٺي هوندي ۽ هيڏانهن ويچاري جيڪو آهي رستم کي به ڦاسائي ويو ۽ رستم به کي جيڪو آهي پوليس چڙهائي ڪرائي اتان ڪونج کي اتان اچي وڃي ٿو ۽ ڪونج کي پنهنجي حويلي ۾ وڃي داخل ڪري ٿو ۽ اتي ان کي وري اها ئي آفر ڪري ٿو شاديء جي ۽ جيڪي اچڻ واري قسط آهي ان ۾ مير شاهنواز خان ان سان ڪندو شادي ۽ ان کي مجبور ڪندو ڪونج کي جيڪڏهن تون رهزن وارن ڏي ويندين ته رهزن وارا توکي ماري ويندا جي اگر جيڪڏهن تون مراد وارن ڏي ويندين ته مراد وارا توکي ماري ڇڏيندا هاڻ مير شاهنواز جيڪا گيم کيڏڻ وارو آهي اها گيم علي جي موت آهي ۽ علي جي موت اٽل آهي ۽ علي جي موت کي ڪير به نٿو ٽاري سگهي عليء جي موت کي جيڪو آهي ڪير به نٿو بچائي سگهي عليء کي علي کي ضرور ماريندو ۽ هاشم وارن کي جيڪو هن اشارو ڪري ڇڏيو آهي هاشم وارا هن کي ماريندا عليء کي ۽ علي جيڪا ڪونج هن کي ڳالهه ڪئي ته تون نڪاح جي مٿان نڪاح ڪيئن ڪندين ان جو هن حل منٽ ۾ ڪڍي ورتو ۽ هن چيو ته اهو منهنجو ڪم آهي ان کي تون ائين پنهنجي دماغ تي زور نه ڏي ۽ اهو مان ئي توکي جيڪو آهي اتان آزاد ڪرائيندس اهو نڪاح ئي ختم ٿي ويندو تون ٻڌو رڳو ها ڪر ۽ ان کي ها ڪرڻ جي دير هئي ۽ مير شاهنواز خان جي ڏسو ٽل ڪيڏي هوشياري ۽ ڪيئن ڪونج کي وٺي پاڻ وٽ قيد رکي ٿو ۽ هوڏانهن سوڍل جيڪو آهي ان کي موڪلي ٿو ته اهي ڪيڏانهن وڃن ٿا ۽ سوڍل کي خبر لڳي ٿي ته ڪونج جيڪو آهي انهن وٽ مير شاهنواز خان وٽ پهچي وئي ۽ هاڻ اگرچه ٻارڻ ٻاريو ته سوڍل ٻارڻ ٻاريندو ۽ ڪيئن به ڪري جيڪو آهي ڪونج کي اتان ڪڍڻ جي ڪوشش ڪندو پر ان کان پهريان مير شاهنواز خان پنهنجي نڪاح ۾ هن کي آڻي ڇڏيندو. اها آهي اچڻ واري جيڪا اپڊيٽ جيڪا مان اوهان دوستن تائين پهچائڻ وارو آهيان ۽ مان اميد ڪيان ٿو ته منهنجي پوري جيڪا اپڊيٽ آهي اوهان دوستن کي تمام گهڻي بهترين لڳندي ۽ ڊرامو به تمام بهترين آهي اوهان کي پسند به اچي پيو ۽ بدقسمتي سان جيئن مان اوهان دوستن سان شيئر ڪيو ته اهو ڊرامو جيڪو آهي وائنڊ اپ تي اچڻ وارو آهي ۽ ڊرامو جيڪو آهي تقريبن ڪوئي 25 قسطا بقايا پئتي آهن جيئن اوهان کي مان ٻڌائيندو آهيان ته آچر جي رات ۽ سومر جي رات ڪونه هلندو آهي باقي اڱاري جي رات ۽ اربع جي رات ۽ خميس ۽ جمعي جي رات هلندو آهي ڊرامو ۽ بقايا جيڪو ٻه هفتا ٻيا هلندو ڊرامو ۽ ان کان پوء جيئن ٻه هفتا ڇو بلڪه ائين سمجهو کڻي ته مهينو هڪڙو ٻيو هلندو ۽ ان کان پوء وائنڊ اپ ٿيندو ان کان پوء وري اچي ٿو ويرن جي وستي ويرين جي وستي اچي ٿو ڊرامو ۽ ان جي جڳهه تي ۽ تمام بهترين ڊرامو آهي ان ۾ به سڀئي آرٽسٽ ان ۾ ئي هوندا ۽ مان اميد ڪيان ٿو ته ان جا به جيڪا آهي اپڊيٽ اوهان دوستن تي مان نظر ڪندو هلندس ۽ توهان دوستن جي وڏي مهرباني ۽ منهنجي ان وڊيو کي آخر تائين واچ ڪيو توهان دوستن جو پيار ۽ جيڪا اوهان دوستن جي جيڪا مون کي سپورٽ آهي سهڪار آهي ائين سمجهو ڪڻ احسان مند آهيان مان اوهان دوستن جو اوهان جي پيار جو اوهان جي ٿورائتو آهيان لک ٿورا لک لائق ۽ ان کان علاوه مان هميشه اوهان دوستن کي هڪڙو ميسيج ڏيندو آهيان ۽ جدا نه فدا هميشه محبتون ونڊو محبتون قائم رکو پاڻ ۾ محبتن سان رهندا ڪرو پنهنجي پاڙي وارن جو خيال رکندا ڪرو پنج وقت با نماز جماعت سان پڙهندا ڪرو ۽ پنهنجي نياڻين کي سٺي مان سٺي تعليم ڏياريندا ڪرو ۽ پنهنجي ٻارن ۾ شعور پيدا ڪيو ته روڊن رستن تي نه وڃن ۽ اسڪول پنهنجو ٽائيم تي موڪليندا ڪرو ۽ ديني تعليم سڀ کان جيڪو آهي اهم آهي زياده کان زياده پنهنجي ٻارن کي ديني تعليم به ڏياريندا ڪرو ته ان مان جيڪو آهي ٻارن کي پنهنجي ڪچهري ۾ ويهاريندا ڪرو ۽ ڪچهري ۾ اهڙو ڪو به موضوع نه رکندا ڪرو جنهن جي ڪري ٻار خراب ٿي وڃن ۽ ٻارن تي جيڪو آهي برو اثر پوي ۽ ٻارن کي جيڪو آهي نه سٺي ڪچهري ڪيو سٺو ماحول پيدا ڪيو نفرتن کان پري رهو نفرتون رکنداسين ۽ پاڻ ۾ جيئن هينئر هي ڊراما هلن ٿا پيا اهي ڊراما ۽ تان اسانجي جيڪا هي ڪهاڻيون آهن جيڪي تان اسانجي ڪهاڻيون اوهان تي اسان هي پهچائيندا آهيون ۽ اهو ڪهاڻين جو هڪڙو سبق هوندو آهي جيڪو اسان چاهيندا آهيون جيڪي اسان جا آرٽسٽ آهن اداڪار دوست آهن يا ڊائريڪٽر حضرات آهن اهي به اهو چاهيندا آهن ته اسانجي سنڌ جيڪا شعور ۾ اچي اسانجي سنڌ مان جهالپ ختم ٿئي اسانجي سنڌ مان جيڪي جهيڙا ۽ ٿوري ٿوري ڳالهين تي جيڪي جهيڙا جهڳڙا وڌي وڃن ٿا پاڻيء جي واري تي جهيڙا ٿين ٿا سڱ بندين تي جهيڙا ٿين ٿا ۽ ٻارن جي وڙهڻ جهيڙن تي جهيڙا جهڳڙا ٿين ٿا هڪ ٻئي جا خون ٿي ٿا وڃن. ٿوري ٿوري ننڍڙين ننڍڙين ڳالهين تي انهن ڳالهين تي غور و فڪر ڪندا ڪيو ۽ اهڙو ماحول ئي پيدا نه ٿئي جي ٻارڙا پاڻ ۾ وڙهي پون ۽ ٻارڙن تي به برو اثر پوي ۽ فالتو ٽيم جيڪو آهي ٻارن کي سٺي جيڪو آهي پنهنجي مٽن مائٽن جي باري ۾ پنهنجي يارن دوستن جي باري ۾ انهن کي سٺي تربيت ڏيو ۽ انهن کي رشتا سمجهائيندا ڪيو ته هي اوهان کان وڏو آهي هي اوهان کان هي اوهان جو ڪاڪو آهي هي اوهان جي ڪاڪي آهي اهڙا اهڙا رشتن کان انهن کي توهان سبق آميز رکندؤ ته هو وڏو ٿي پنهنجي جيڪو آهي وڏڙن جو ادب ڪندو ۽ پنهنجو ننڍڙن تي به اهو ئي سبق جيڪو آهي انهن تي طاري ڪندو ۽ چوندا آهن ته جي اگر پنهنجي نياڻين کي پڙهائي وٺندؤ جي اگر نياڻي پڙهي پئي ته پورو خاندان پڙهي پوي ٿو پورو گهر پڙهي پئي ٿو ۽ جيڪڏهن پٽ پڙهي پوي ٿو ته هڪڙو فرد پڙهي ٿو ته ان مان اهو ميسيج اهو ئي ملندو آهي ته اسان چاهيون ته پنهنجي نياڻين کي به سٺي مان سٺي تعليم ڏياريون ۽ پنهنجي ٻارڙن کي پنهنجي پٽن کي اولاد کي به سٺي مان سٺي تعليم ڏيارون ۽ انهن ۾ شعور پيدا ڪيون سٺو ميسيج ڏيون ٻارن تائين ٻارن تي برو اثر نه پوي ۽ بري ماحول کان بري ماحول کان ٻاهر رلڻ گهمڻ ڦرڻ کان ۽ دير سان اچڻ کان انهن کي روڪون انهن کي سٺو سبجيڪٽ ڏيون انهن کي مصروف رکون پنهنجي ڪچهرين ۾ پنهنجي نظرن جي آڏو رکون رکنداسين ته انهن کي جيڪو آهي انهن ۾ شعور پيدا ٿيندو انهن ۾ اخلاص پيدا ٿيندو انهن ۾ پيار محبت ڀائيچاري وارو جيڪو رشتو آهي انهن کي سمجهه به اچي ويندو ته دوستو مان هميشه اوهان دوستن کي اهي ميسيج ڏيندو آهيان ۽ مان چاهيندو آهيان ته منهنجي هڪڙي ميسيج مان ڪو به دوست اگر هڪڙو منهنجو عمل ڪري وٺو ته منهنجي زندگي ٺهي پوندي ۽ اوهان به ان ۾ ۽ جيڪو آهي اوهان جو به حصو ملي ويندو ۽ اوهان کي به جيڪو آهي ان جو اجر ملندو ۽ چوندا آهن جيڪو آهي سٺو اصلاح واريون جيڪو آهي ڳالهيون شيئر ڪرڻ سان ۽ سٺو سبجيڪٽ جيڪو آهي ماڻهن تائين شعور ڏيڻ سان سٺو ميسيج ڏيڻ سان ان مان جيڪو آهي اهو آهي ته اوهان کي به ان جو ثواب ملندو ۽ آخر تائين ان جو اجر اوهان کي ملندو ڪه مر مري ويندؤ به ان جو اجر اگر ڪو به انسان اوهان جي هڪڙيء ڳالهه مان توهان نيڪ نيڪي ڪندو سبق آميز ٿيندو ۽ سڌري ويندو ته ان جو به اجر اوهان کي ملندو ته دوستو منهنجو اهو هڪڙو ئي ميسيج هوندو اوهان دوستن جي لاء هميشه محبتون ونڊو محبتون قائم رکو هميشه خوش رهو پاڪستان زنده باد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌيا ماروئڙا جيئي سنڌي اسان جي ٻولي ۽ سنڌ ۾ رهندڙ جيڪي ٻوليون ڳالهائيندڙ سنڌي آهن ۽ مطلب ڪهڙيون به ٻوليون ڳالهائيندا آهن پوء به اسان جي سنڌ ۾ رهندڙ سنڌي ڀائر آهن هميشه خوش رهن آباد رهن پاڪستان زنده باد الله حافظ. ڪلاڪ خوش هجن آباد هجن هميشه گلن جيان ٽهڪندا ٽڙندا رهن اها ئي منهنجي دعا آهي ته هو هميشه خوشيون ماڻين ته دوستو ته جيئن ته اوهان ڏسي رهيا آهيو سنڌ ٽي وي جي بهترين سوپ سيريل جيڪا هينئر تمام گهڻي مچي چڪي آهي تمام گهڻو مزو ڏئي ٿي پئي جيڪا ايپيسوڊ 75 جيڪا هلي وئي ۽ 74 جيڪا هلي وئي اها ايپيسوڊ اوهان دوستن تي مان انهن جي اپڊيٽ جيڪو آهي نه پهچائي سگهيو آهيان ۽ هاڻ جن جن دوستن جيڪا 75 واري جيڪا قسط آهي اها اپڊيٽ اها انهن دوستن تي نه پهتي آهي يا اها قسط اوهان کان ڪنهن مجبوري سبب ڪنهن پيڪيج يا ڪوئي ڪوڙو به اهڙو سبب هجي ان جي ڪري اوهان قسط اها نه ڏٺي آهي نه ڏسي سگهيا آهيو ته ان قسط بابت قسط نمبر 75 بابت اوهان دوستن کي ٻڌائيندس ته ان ۾ ڪهڙا رنگ ڀريا ويا ان قسط ۾ ۽ ڪهڙي ڪهڙي اداڪارن پرفارمنس ڪئي اوهان انهن دوستن ڪافي دوستن کي اوهان سڃاڻيندا به آهيو ڪن کي اوهان نٿا سڃاڻو ۽ تمام هڪڙي بهترين جيڪو آ اپڊيٽ اوهان دوستن جي نظر ڪندس ته ان کان پهريان مان انهن دوستن کي welcome ڪندس جيڪي نيو منهنجي هن چينل تي آيا آهن مان انهن کي ڀليڪار چوان ٿو پيو ۽ انهن دوستن کي اهو به مان گذارش ڪندو هلندس ته دوستو اوهان منهنجي هن چينل تي ڀلي ڪري آيا جي ڪري آيا سدائين خوش هجو آباد هجو ۽ منهنجي هن چينل کي سڀ کان پهريان ته توهان ۽ اوهان منهنجي هن چينل کي سڀ کان پهريان ته جيڪو آهي تان سبسڪرائب ڪيو سبسڪرائب ڪرڻ کان پوء بيل بٽڻ کي دٻائي ڇڏو ته جيئن منهنجي اچڻ واري جيڪا ويو نيو ويڊيو آهي ان جو نوٽيفڪيشن اوهان جي سهڻي سهڻي موبائلن ۾ اچي وڃي اوهان تائين ۽ جيڪو آهي منهنجي سوپ سيريل دولاب جيڪا اپڊيٽ آهي اوهان تڪ موصول ٿئي اوهان جي رهنمائي ڪري تمام بهترين اپڊيٽ اوهان ان کي ٻڌي سگهو ته دوستو جيڪا اپڊيٽ آ مان اوهان دوستن. دوستن تائين پهچائڻ وارو آهيان قسط نمبر 75 جي آهي ۽ مان اميد ڪيان ٿو ته اها اوهان کي ضرور پسند ايندي ۽ ان کان علاوه مان اوهان دوستن کي ٻيو ٻڌائيندو هلان ته منهنجي هن ويڊيو کي آخر تائين ڏسندا ڪرو آخر سان ڏسڻ سان جيڪو اوهان دوستن جو جيڪو پيار آهي اوهان دوستن جي جيڪا سپورٽ آهي اوهان دوستن جو جيڪو سهڪار آهي اهو مون کي هميشه مون کي خوشين ۾ تبديل ڪري ڇڏيندو آهي جنهن مهل اوهان جا سٺا سٺا ميسيج ايندا آهن سٺا سٺا ڪمينٽ ايندا آهن سٺا سٺي نالن سان پنهنجا اوهان تان جيڪو آهي نالا لکندا آهيو نذير احمد خٽڪ آهي ٻيو آهي اسانجو منٺار ڀاء شڪارپور کان ۽ ٻيا دوست پنهنجو جيڪو آهي اصغر علي ٿيٻو صاحب آهي ۽ ٻيو ادو اسان جو آهي سٺار جا کان سوري منهنجو نالو نه پڙهي سگهيو آهيان ۽ مون کان ذهن تي لهي ويو آهي ان ادي کي وري به گذارش ڪندس ته ستار جا جو ادو نالو مان ٻيهر جيڪو ٻيو وڊيو منهنجو ايندو ان ۾ ان دوست ستار جا واري دوست جو انشاء الله مان نالو کڻندس ۽ انهن دوستن جا به مان نالا کڻندس جن جن دوستن منهنجي ان چينل کي سبسڪرائب ڪيو آهي ۽ پنهنجا ڪمينٽ ڪندا آهن پنهنجي شعر جو نالو به لکندا آهن پنهنجي ڪاسٽ به لکندا آهن ۽ ڪٿان جا آهن پوري ايڊريس لکندا آهن دوستن جي وڏي مهرباني لک ٿورا لک لائق ته دوستو جيئن ته اوهان ڏسو پيا ته هن ڊرامي ۾ سڀ کان جيڪا مل ماري ويو آهي اهو مل ماري ويو آهي مير شاهنواز خان ۽ ان کي اها خبر آهي ته مون کي جيڪو جهڪائڻ وارو هو اهو مير شاهنواز خان کي جهڪائڻ وارو جيڪو هيو مير منصور خان هيو ۽ مير منصور خان هينئر جيل ۾ آهي ان کي وڏي سياست سان وڏي هوشياريء سان ان کي جيل اماڻي ڪري ۽ ڪونج کي حاصل ڪرڻ جي لاء هي سڀ ڊراما ڪري ٿو ۽ هوڏانهن رهزن وارن ڪڪر وارن تي به هٿ ڦيرائي پيو انهن کي به انهن مراد خان وارن سان جهيڙي ۾ جيڪو آ انهن کي ڦاسائي ڪري پاڻ ۾ انهن کي مصروف رکي ڪري ۽ وچ ۾ جيڪا گيم کيڏي ويو اها اوهان دوستن ڏٺي هوندي ۽ هيڏانهن ويچاري جيڪو آهي رستم کي به ڦاسائي ويو ۽ رستم به کي جيڪو آهي پوليس چڙهائي ڪرائي اتان ڪونج کي اتان اچي وڃي ٿو ۽ ڪونج کي پنهنجي حويلي ۾ وڃي داخل ڪري ٿو ۽ اتي ان کي وري اها ئي آفر ڪري ٿو شاديء جي ۽ جيڪي اچڻ واري قسط آهي ان ۾ مير شاهنواز خان ان سان ڪندو شادي ۽ ان کي مجبور ڪندو ڪونج کي جيڪڏهن تون رهزن وارن ڏي ويندين ته رهزن وارا توکي ماري ويندا جي اگر جيڪڏهن تون مراد وارن ڏي ويندين ته مراد وارا توکي ماري ڇڏيندا. هاڻ مير شاهنواز جيڪا گيم کيڏڻ وارو آهي اها گيم عليء جي موت آهي ۽ عليء جي موت اٽل آهي ۽ عليء جي موت کي ڪير به نٿو ٽاري سگهي. عليء جي موت کي جيڪو آهي ڪير به نٿو بچائي سگهي عليء کي علي کي ضرور ماريندو ۽ هاشم وارن کي جيڪو هن اشارو ڪري ڇڏيو آهي هاشم وارا هن کي ماريندا. عليء کي يا علي جيڪا ڪونج ان کي ڳالهه ڪئي ته تون نڪاح جي مٿان نڪاح ڪيئن ڪندين؟ ان جو هن حل منٽ ۾ ڪڍي ورتو ۽ هن چيو ته اهو منهنجو ڪم آهي ان کي تون ائين پنهنجي دماغ تي زور نه ڏي ۽ اهو مان ئي توکي جيڪو آهي اتان آزاد ڪرائيندس اهو نڪاح ئي ختم ٿي ويندو تون ٻڌو رڳو ها ڪر ۽ ان کي ها ڪرڻ جي دير هئي ۽ مير شاهنواز خان جي ڏسو ٽل ڪيڏي هوشياري ۽ ڪيئن ڪونج کي وٺي پاڻ وٽ قيد رکي ٿو ۽ هوڏانهن سوڍل جيڪو آهي ان کي موڪلي ٿو ته اهي ڪيڏانهن وڃن ٿا ۽ سوڍل کي خبر لڳي ٿي ته ڪونج جيڪو آهي انهن وٽ مير شاهنواز خان وٽ پهچي وئي آهي هاڻ اگرچه ٻارڻ ٻاريو ته سوڍل ٻارڻ ٻاريندو ۽ ڪيئن به ڪري جيڪو آهي ڪونج کي اتان ڪڍڻ جي ڪوشش ڪندو پر ان کان پهريان مير شاهنواز خان پنهنجي نڪاح ۾ ان کي آڻي ڇڏيندو اها آهي اچڻ واري جيڪا اپڊيٽ جيڪا مان اوهان دوستن تائين پهچائڻ وارو آهيان ۽ مان اميد ڪيان ٿو ته منهنجي پوري جيڪا اپڊيٽ آهي اوهان دوستن کي تمام گهڻي بهترين لڳندي ۽ ڊرامو به تمام بهترين آهي اوهان کي پسند به اچي پيو ۽ بدقسمتي سان جيئن مان اوهان دوستن سان شيئر ڪيو ته اهو ڊرامو جيڪو آهي وائنڊ اپ تي اچڻ وارو آهي ۽ ڊرامو جيڪو آهي تقريبن ڪوئي 25 قسطا بقايا پهتي آهن جيئن اوهان کي مان ٻڌائيندو آهيان ته آچر جي رات ۽ سومر جي رات ڪونه هلندو آهي باقي اڱاري جي رات ۽ اربع جي رات ۽ خميس ۽ جمعي جي رات هلندو آهي ڊرامو ۽ بقايا جيڪو ٻه هفتا ٻيا هلندو ڊرامو ۽ ان کان پوء جيئن ٻه هفتا ڇو بلڪه ائين سمجهو کڻي ته مهينو هڪڙو ٻيو هلندو ۽ ان کان پوء وائنڊ اپ ٿيندو ان کان پوء وري اچي ٿو ويرن جي وستي. ويرين جي وستي اچي ٿو ڊرامو ۽ ان جي جڳهه تي ۽ تمام بهترين ڊرامو آهي ان ۾ به سڀئي آرٽسٽ ان ۾ هوندا ۽ مان اميد ڪيان ٿو ته ان جا به جيڪا آهي اپڊيٽ اوهان دوستن تي مان نظر ڪندو هلندس ۽ توهان دوستن جي وڏي مهرباني ۽ منهنجي ان وڊيو کي آخر تائين واچ ڪيو توهان دوستن جو پيار ۽ جيڪا اوهان دوستن جي جيڪا مون کي سپورٽ آهي سهڪار آهي ائين سمجهو ڪڻ احسان مند آهيان مان اوهان دوستن جو اوهان جي پيار جو اوهان جي ٿورائتو آهيان لک ٿورا لک لائق ۽ هن کان علاوه مان هميشه اوهان دوستن کي هڪڙو ميسيج ڏيندو آهيان ۽ جدا نه فدا هميشه محبتون ونڊو محبتون قائم رکو پاڻ ۾ ۽ محبتن سان رهندا ڪرو پنهنجي پاڙي وارن جو خيال رکندا ڪرو پنج وقت با نماز جماعت سان پڙهندا ڪرو ۽ پنهنجي نياڻين کي سٺي مان سٺي تعليم ڏياريندا ڪرو ۽ پنهنجي ٻارن ۾ شعور پيدا ڪيو ته روڊن رستن تي نه وڃن ۽ اسڪول پنهنجو ٽائيم تي موڪليندا ڪرو ۽ ديني تعليم سڀ کان جيڪو آهي اهم آهي زياده کان زياده پنهنجي ٻارن کي ديني تعليم به ڏياريندا ڪرو ته ان مان جيڪو آهي ٻارن کي پنهنجي ڪچهري ۾ ويهاريندا ڪرو ۽ ڪچهري ۾ اهڙو ڪو به موضوع نه رکندا ڪرو جنهن جي ڪري ٻار خراب ٿي وڃن ۽ ٻارن تي جيڪو آهي برو اثر پوي ۽ ٻارن کي جيڪو آهي نه سٺي ڪچهري ڪيو سٺو ماحول پيدا ڪيو نفرتن کان پري رهو نفرتون رکنداسين ۽ پاڻ ۾ جيئن هينئر هي ڊراما هلن ٿا پيا اهي ڊراما هتان اسانجي جيڪا هي ڪهاڻيون آهن جيڪي تان اسانجي ڪهاڻيون اوهان تي اسان هي پهچائيندا آهيون ۽ اهو ڪهاڻين جو هڪڙو سبق هوندو آهي جيڪو اسان چاهيندا آهيون جيڪي اسان جا آرٽسٽ آهن اداڪار دوست آهن يا ڊائريڪٽر حضرات آهن اهي به اهو چاهيندا آهن ته اسانجي سنڌ جيڪا شعور ۾ اچي اسانجي سنڌ مان جهالپ ختم ٿئي اسانجي سنڌ مان جيڪي جهيڙا ۽ ٿوري ٿوري ڳالهين تي جيڪي جهيڙا جهڳڙا وڌي وڃن ٿا پاڻيء جي واري تي جهيڙا ٿين ٿا سڱ بندين تي جهيڙا ٿين ٿا ۽ ٻارن جي وڙهڻ جهيڙن تي جهيڙا جهڳڙا ٿين ٿا هڪ ٻئي جا خون ٿي ٿا وڃن ٿوري ٿوري ننڍڙين ننڍڙين ڳالهين تي انهن ڳالهين تي غور و فڪر ڪندا ڪيو ۽ اهڙو ماحول ئي پيدا نه ٿئي جي ٻارڙا پاڻ ۾ وڙهي پون ۽ ٻارڙن تي به برو اثر پوي ۽ فالتو ٽيم جيڪو آهي ٻارن کي سٺي جيڪو آهي پنهنجي مٽن مائٽن جي باري ۾ پنهنجي يارن دوستن جي باري ۾ انهن کي سٺي تربيت ڏيو ۽ انهن کي رشتا سمجهائيندا ڪيو ته هي اوهان کان وڏو آهي هي اوهان کان هي اوهان جو ڪاڪو آهي هي اوهان جي ڪاڪي آهي اهڙا اهڙا رشتن کان انهن کي توهان سبق آميز رکندؤ ته هو وڏو ٿي پنهنجي جيڪو آهي وڏڙن جو ادب ڪندو ۽ پنهنجو ننڍڙن تي به اهو ئي سبق جيڪو آهي انهن تي طاري ڪندو ۽ چوندا آهن ته جي اگر پنهنجي نياڻين کي پڙهائي وٺندؤ جي اگر نياڻي پڙهي پئي ته پورو خاندان پڙهي پوي ٿو پورو گهر پڙهي پئي ٿو ۽ جيڪڏهن پٽ پڙهي پوي ٿو ته هڪڙو فرد پڙهي ٿو ته ان مان اهو ميسيج اهو ئي ملندو آهي ته اسان چاهيون ٿا ته پنهنجي نياڻين کي به سٺي مان سٺي تعليم ڏياريون ۽ پنهنجي ٻارڙن کي پنهنجي پٽن کي اولاد کي به سٺي مان سٺي تعليم ڏيارون ۽ انهن ۾ شعور پيدا ڪيون سٺو ميسيج ڏيون ٻارن تائين ٻارن تي برو اثر نه پوي ۽ بري ماحول کان بري ماحول کان ٻاهر رلڻ گهمڻ ڦرڻ کان ۽ دير سان اچڻ کان انهن کي روڪون انهن کي سٺو سبجيڪٽ ڏيون انهن کي مصروف رکون پنهنجي ڪچهرين ۾ پنهنجي نظرن جي آڏو رکون رکنداسين ته انهن کي جيڪو آهي انهن ۾ شعور پيدا ٿيندو انهن ۾ اخلاص پيدا ٿيندو انهن ۾ پيار محبت ڀائيچاري وارو جيڪو رشتو آهي انهن کي سمجهه به اچي ويندو ته دوستو مان هميشه اوهان دوستن کي اهي ميسيج ڏيندو آهيان ۽ مان چاهيندو آهيان ته منهنجي هڪڙي ميسيج مان ڪو به دوست اگر هڪڙو منهنجو عمل ڪري وٺو ته منهنجي زندگي ٺهي پوندي ۽ اوهان به ان ۾ جيڪو آهي اوهان جو به حصو ملي ويندو ۽ اوهان کي به جيڪو آهي ان جو اجر ملندو ۽ چوندا آهن جيڪو آهي سٺو اصلاح واريون جيڪو آهي ڳالهيون شيئر ڪرڻ سان ۽ سٺو سبجيڪٽ جيڪو آهي ماڻهن تائين شعور ڏيڻ سان سٺو ميسيج ڏيڻ سان ان مان جيڪو آهي اهو آهي ته اوهان کي به ان جو ثواب ملندو ۽ آخر تائين ان جو اجر اوهان کي ملندو ڪه مري ويندو به ان جو اجر اگر ڪو به انسان اوهان جي هڪڙي ڳالهه مان توهان نيڪ نيڪي ڪندو سبق آميز ٿيندو ۽ سڌري ويندو ته ان جو به اجر اوهان کي ملندو ته دوستو منهنجو اهو هڪڙو ئي ميسيج هوندو اوهان دوستن جي لاء هميشه محبتون ونڊو محبتون قائم رکو هميشه خوش رهو پاڪستان زنده باد جيئي لطيف جيئي لطيف جي نگري جيئي سنڌيا ماروئڙا جيئي سنڌي اسان جي ٻولي ۽ سنڌ ۾ رهندڙ جيڪي ٻوليون ڳالهائيندڙ سنڌي آهن ۽ مطلب ڪهڙيون به ٻوليون ڳالهائيندا آهن پوء به اسان جي سنڌ ۾ رهندڙ سنڌي ڀائر آهن هميشه خوش رهن آباد رهن پاڪستان زنده باد الله حافظ.